آغاز کر ݙیوں۔ اللہ تے وت مقصد ہے کہ نال نال جیڑھا نا تھوڑا سلسلہ چلدا رہ ویسی، ٹردا رہ ویسی۔ تے ہݨ درخواست کرینداں فیاض فریدی سئیں کوں تلاوت کلام پاک تے دا شرف حاصل کریسن۔ سئیں ایاز فریدی صاحب۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. آمنت بالله، صدق الله العظيم. جیسا کہ مجھے حکم ملا کہ آپ تلاوت اور نعت شریف پیش کریں، آپ احباب نے قرآن پاک کی آیات بینات سماعت فرمائی۔ دربار فرید سے میرا تعلق تقریباً 21 سال سے خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ کے دربار اقدس سے وابستہ ہوں، اور جناب ظہور دل کا ادنیٰ سا خادم اور غلام ہوں۔ جیسے ہی انہوں نے حکم کیا، میں حاضر ہو گیا۔ کلام پیش کرتا ہوں۔ ساری عمر دی ایہا کمائی ہے، ساری عمر دی ایہا کمائی ہے۔ ہو جڳ چھݙ کے میں سارا سوہݨے نال ملائی ہے، ساری عمر دی ایہا کمائی ہے، ساری عمر دی۔ ٻہوں پیارا شعر سئیں، توجہ دا طالب ہاں۔ میں کجھ وی نہیں ہاں لجپال میرے، تساں ڄاݨدے ہو جو ہن حال میرے۔ میرے محسن ظہور سئیں دی نذر کریندا پیاں۔ میں کجھ وی نہیں ہاں او لجپال میرے، تساں ڄاݨدے ہو جو ہن حال میرے۔ او تیرے ناں توں آقا عزت میں پائی ہے، ساری عمر دی ایہا کمائی ہے، ساری عمر دی۔ کافی تکلیف دے نال ہم، لیکن میرے سوہݨے یاد کیتے، میں حاضر ہاں اور حال دل پیاں۔ اشعار سݨسو، انشاءاللہ ٻہوں دل خوش تھیسی۔ او پوڑیاں تے شربت میݙی دوا نہیں، کسے دوا نال میکوں شفا نہیں۔ ظہور سئیں، او پوڑیاں تے شربت میݙی دوا نہیں، کسے دوا نال او میکوں شفا نہیں۔ او دیدار تیرا او میݙی دوائی ہے، ساری عمر دی ایہا کمائی ہے ساری عمر دی، ایہا کمائی ہے ساری عمر دی۔ ماشاءاللہ، ٻہوں مہربانی سئیں ایاز فریدی سئیں۔ سئیں، اساݙا وسیب، جیویں تہاکوں پتہ ہے، اساݙی دعا ہوندی ہے جو ویڑھے دی خیر ہووے، وستی دی خیر ہووے، وسیب دی خیر ہووے، سرائیکستان، پاکستان، سارے جمل جہان دی خیر ہووے، ہر انسان دی خیر ہووے۔ دنیا دے وچ جیڑھیاں تبدیلیاں، پاکستان کوں جیڑھے چیلنج ہن اور انہاں تبدیلیاں دے یقیناً ہر جاہ دے اتے اثرات ہوندن، وسیب دے اتے وی اثرات ہن۔ تاں ایں سلسلے دے وچ فادر یونس عالم صاحب تجویز ݙتی کہ بھئی ہک سیمینار ہووݨا چاہیدا ہے، مکالمہ ہووݨا چاہیدا ہے، ڈائیلاگ ہووݨا چاہیدا ہے۔ تاں اوں سلسلے دے وچ اڄ دا اے کٹھ رکھیا ڳئے۔ فادر یونس عالم سئیں میزبان ہن، اساں وی بحیثیت کارکن انہاں دے نال ہیسے۔ اور میں ٻہوں شکر گزار ہاں سئیں بابو نفیس انصاری سئیں دا، انہاں ڈھیر ساریاں اساکوں محبتاں ݙتن، پرے پرے کنوں مہمان تشریف گھن آئن تے مہماناں دی آمد دا سلسلہ جاری ہے۔ نال ول اساں ایویں تھوڑا شعر و شاعری دا سلسلہ وی جاری رکھیسوں۔ میں ہݨ درخواست کریساں سئیں جاوید شانی سئیں کوں، اوسن اپݨا کلام سݨیسن۔ جاوید شانی سئیں۔ شکریہ اساݙے قائد جناب ظہور احمد رجب صاحب۔ میں سرائیکی گیت پیش کریساں۔ توں لب چولیں پھل کر پمدن۔ رضوان قلندری صاحب، جھوک ٹی وی دے ویور شپ جناب۔ توں لب چولیں پھل کر پمدن، میں چݨدی ہاں لب چول ٻیٹھا۔ میݙے کن سکدن تیݙی ٻولی کوں، میݙے کناں وچ رس گھول ٻیٹھا۔ ارشاد محبت میݙی کوں توں نظراں دے وچ تول ٻیٹھا۔ تیݙے ٻول ہن وانگوں ماکھی دے، میݙا ڈھول سرائیکی ٻول ٻیٹھا۔ دل منگدا اے روز دعاواں، شالا لڳن نہ تتیاں ہواواں۔ تیݙا مٹھڑا مٹھڑا ٻولݨا، او میݙا یار سرائیکی ڈھولݨا۔ تیݙا مٹھڑا مٹھڑا ٻولݨا، او میݙا یار سرائیکی ڈھولݨا۔ میݙے دل وچ درد سرائیکی اے، میݙا ذہن اسیر سرائیکی دا۔ میݙی آندی نسل سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا۔ رضوان بھائی دی فرمائش۔ میݙے سارے خواب سرائیکی دے، تعبیر ضمیر سرائیکی دا۔ میݙے سر تے ماء دا قرضہ اے، میں پیتا اے کھیر سرائیکی دا۔ لکھݨ آلا پین گھنسوں، جے ہݨ نہ صوبہ ملیا، نہ اساں کٹ کے گھن گھنسوں۔ نعرۂ سرائیکی۔ نعرۂ سرائیکی۔ ساݙے قائد جناب ظہور احمد رجہ صاحب دی فرمائش تے گیت اڳواݨاں دی نذر۔ کملا کملا لوک سݙیندن، تیں سݙوایا ہے۔ ووٹ ساݙی پرچی دا، ہر شے ساݙا، لیکن اڳواݨ اتھاں اپݨے اقتدار تے ونڄ کے، ایوان وچ ونڄ کے ساکوں بھل ویندن تے ساکوں کملا سݙیندن۔ کملا کملا لوک سݙیندن، تیں سݙوایا ہے۔ جیڑھا کجھ وی لوک اکھیندن، جیڑھا کجھ وی لوک اکھیندن، تیں اکھوایا ہے۔ کملا کملا لوک سݙیندن، تیں سݙوایا ہے۔ ہتھ وچ پیار دا کاسا چایا، وانگ فقیراں ویس وٹایا۔ ہتھ وچ پیار دا کاسا چایا، وانگ فقیراں ویس وٹایا۔ ہاسا میݙا لوک کریندن، ہاسا میݙا لوک کریندن، تیں کروایا ہے۔ کملا کملا لوک سݙیندن، تیں سݙوایا ہے۔ کیوں چا ساݙا پیار بھلایئی، کیڑھی ڳل توں خون روایئی؟ کیوں چا ساݙا پیار بھلایئی، کیڑھی ڳل توں خون روایئی؟ ہݨ تاں اپݨے وی جھڑکیندن، ہݨ تاں اپݨے وی جھڑکیندن، تیں جھڑکایا ہے۔ کملا کملا لوک سݙیندن، تیں سݙوایا ہے۔ زبردست۔ ٻہوں مہربانی جاوید شانی سئیں۔ میں ہݨ درخواست کریساں ریڈیو پاکستان ملتان دی ٻہوں وݙی آواز سئیں صوبیہ ملک کوں۔ اساں بعد وچ ترانہ وی سݨسوں انہاں کول۔ تے دوستیں فرمائش کیتی ہے شاکر شجاع آبادی سئیں دے گیت دی، سئیں صوبیہ ملک۔ ول ݙیکھدے سے، کر گھنسن گزارا۔ ٻہوں مہربانی۔ ہک ڳالھ کولوں چن رس جو پئے، ہوں ڳالھ تے نت پچھتاواں میں۔ سٹ بوچھݨ ڈھول دے پیراں تے، منگاں معافی نیر وہاواں میں۔ نہ رس کے ونڄ وو یارا، نہ رس کے ونڄ وو یارا، نہ رس کے ونڄ وو یارا، نہ رس کے ونڄ وو۔ اللہ دے بعد توں ایں، مولا دے بعد توں ایں، میݙا ہکو سہارا، نہ رس کے ونڄ وو یارا، نہ رس کے ونڄ وو یارا۔ جھوکاں لݙائی وینے، دشمن کھلائی وینے۔ جھوکاں لݙائی وینے، دشمن کھلائی وینے۔ ݙے ݙے کے طعنے پچھسن، ݙے ݙے کے طعنے پچھسن، کتھ ہئی او یار پیارا، نہ رس کے ونڄ وو یارا، نہ رس کے ونڄ وو یارا۔ سݨ عرض میݙی کھڑ کے، نہ ونڄ وو جانی لڑ کے۔ سݨ عرض میݙی لڑ کے، نہ ونڄ وو جانی لڑ کے۔ دل میݙا سہہ نہ سڳسی، دل میݙا سہہ نہ سڳسی صدمے دا بھار بھارا، نہ رس کے ونڄ وو یارا، نہ رس کے ونڄ وو یارا۔ اللہ دے بعد توں ایں، مولا دے بعد توں ایں، میݙا ہکو سہارا، نہ رس کے ونڄ وو یارا، نہ رس کے ونڄ وو یارا۔ ٻہوں مہربانی سئیں صوبیہ ملک، ٻہوں سوہݨا گیت سݨیندے پئے ہن۔ شخصیات، اساݙے مہربانیں دی آمد دا سلسلہ شروع ہے۔ سئیں بابو نفیس انصاری سئیں تشریف گھن آئن، مظہر جاوید سئیں تشریف گھن آئن، پروفیسر اکرم میراݨی سئیں تشریف گھن آئن اور ساݙے دوست سالم سئیں تشریف گھن آئن، لیاقت چوہاݨ سئیں اور خاص طور تے دیرہ غازی خان توں ساݙے شاعر انقلاب سئیں عاشق صدقاݨی سئیں، آپ دی آمد دا شکریہ۔ سئیں مسیح اللہ خان ڄام پوری سئیں، پروفیسر پرویز قادر خان صاحب، ایویں دوستیں دے شکریہ ادا کریندے رہ ویسوں۔ تاں میں عاشق صدقاݨی سئیں کوں درخواست کریساں جو اساکوں کجھ کلام شروع کرن۔ اساں بعد وچ انہاں دا انقلابی کلام وی سݨسوں۔ سئیں عاشق صدقاݨی سئیں۔ اچھا، وہ مائک رکھیسوں۔ پڑھو، پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہر ساݙے پروگرام جیندے وچ پاکستان دا ناں آوے، اساں سرائیکی لوگ اپݨے شہدا کوں ضرور یاد کریندے ہیں۔ میں خراج عقیدت پیش کریساں انہاں شہدا دے ناں جیڑھے ایں دھرتی دے ناں توں قربان تھئن۔ ولی قلندر پیر و مرشد زمان وی تہاکوں سلام آہدے۔ ولی قلندر پیر و مرشد زمان وی تہاکوں سلام آہدے۔ ایں پاک دھرتی دا ذرہ ذرہ امن وی سلام آہدے۔ بہار یکے سنگھار کر کے چمن وی تہاکوں سلام آہدے۔ قبر ہے تہاکوں لوریاں ݙیندی، کفن وی تہاکوں سلام آہدے۔ میݙے وطن دے شہید پترو، وطن وی تہاکوں سلام آہدے، وطن وی تہاکوں سلام آہدے۔ اور ہن لکھ شکرانے مالک دے جئیں ملک ہے ساکوں دان کیتے۔ ہن لکھ شکرانے مالک دے جئیں ملک ہے ساکوں دان کیتے۔ ساݙی جان و مال قربان تھیوے ایندی عزت عظمت شان کیتے۔ ایندے شیر محافظ قوم قداور اظہار جمل جہان کیتے۔ تھیواں صدقے عاشق لکھ واری ہاں ٹھردے پاکستان کیتے۔ پڑھی ہاں، زندگی تے پڑھی ہاں۔ اور اساں سرائیکی لوگ، سرائیکی وسبے دے لوگ وطن نال محبت کریندے ہیں، او میں ایویں بیان کریساں، توجہ کریسو۔ جݙاں دھرتی ماں ساکوں یاد کیتا، لبیک دا نعرہ لا ݙیسوں۔ جݙاں دھرتی ماں ساکوں یاد کیتا، لبیک دا نعرہ لا ݙیسوں۔ ایں پیارے وطن دی عظمت توں اساں اپݨی جان لٹا ݙیسوں۔ اے خون امانت دھرتی دا، جے منگسی آپ ولا ݙیسوں۔ اساں پیارے نبی دی امت ہیں، اوں کفر دا راج مٹا ݙیسوں۔ لت رکھ مودی دی گردن تے، دہلی تے جھنڈا لا ݙیسوں۔ او ݙینہہ آ ڳئے، تساں ݙیکھ گھنائے، ساݙا دشمن ملک برباد تھیسی۔ او ݙینہہ آ ڳئے، تساں ݙیکھ گھنائے، ساݙا دشمن ملک برباد تھیسی، اے ٹکڑے تھیسی روس وانگوں، ہر اڄڑیا گھر آباد تھیسی، رنگ لیسی خون شہیدیں دا۔ کشمیر ݙیکھیں آزاد تھیسی، اوندے نقشے بورڈ مٹا ݙیسوں، اوندے ناں تے پھیر لکیر ݙیسوں، جے چاں چوں کیتو ساݙے نال، اوندیاں ناساں واچھاں چیر ݙیسوں۔ اور ہݨ، اچھا، اور اے وی ہے، اساں اپݨے فیصلے آپ کروں، ساݙی اپݨی سوچ وچار ہووے۔ میرانی صاحب، میرانی صاحب، اساں اپݨے فیصلے آپ کروں، ساݙی اپݨی سوچ وچار ہووے۔ نہ ݙیکھوں روس امریکہ دو، ساݙا حاکم خود مختیار ہووے۔ کروں ختم کوڑ کرپشن کوں، نہ غربت کوئی لاچار ہووے۔ اینجھا سبق سکھاؤں دشمن کوں، نہ روز دی توں تکرار ہووے۔ جیویں قائد بݨا کے ݙے ڳیا ہا، اونویں قائد دا ارمان بݨاؤں۔ او کروں ختم جھیڑے آپس دے، آؤ پیارا پاکستان بݨاؤں، آؤ پیارا پاکستان بݨاؤں۔ ٻہوں مہربانی عاشق صدقاݨی سئیں، اپݨے پیارے وطن، پیارے پاکستان دی محبت اچ اور خاص طور تے شہداء دے حوالے نال اپݨا کلام سݨیندے پئے ہن۔ 6 ستمبر وی ہیں مہینے ہے، چوتھے ݙیہاڑے 6 ستمبر ہے اور شہداء دی یاد وی منیسوں۔ تاں میں ایویں ہک ہک ݙو ݙو منٹ دی ڳالھ بات نال نال میں وسیب اتحاد، اساں جیں ویلے ملتان توں بہاولپور ویندے سے تاں ملتان کنوں گھن تے بہاولپور تک اساکوں دیواریں دے اتے وسیب دی محبت دی ڳالھ بات لکھی ہوئی ملدی ہے، نعرے لکھے ہوئے ملدن، اور او ٻہوں وݙا وقت ہوندے جݙاں دیواراں الاوݨ پئے ونڄن۔ تاں ٻہوں کم ہے وسیب اتحاد دا۔ وسیب اتحاد دے چیئرمین سئیں شہباز احمد سئیں کوں آکھیساں کہ 2 منٹ دا پیغام ݙیسن۔ شہباز احمد سئیں۔ سب توں پہلے سارے دوستاں کوں سلام تھی ڳیا۔ دوستو، جی جی۔ سب تاں اتھاں ٻیٹھے ہوئے سارے دوستاں کوں سلام تھی ڳیا۔ اڄ دی کانفرنس سرائیکی وسیب تے انڈس ویلی دے اثرات، تمام منتظمین کوں وی شکریہ، مہربانی سݙݨ دا۔ دوستو، میں ایویں 5 یا 6 منٹ تھن اتھے آئے ہوئے۔ مہمانان گرامی نے آوݨے، سکھسوں ٻہوں کجھ، سٹوڈنٹ جو تھیوسے حالی، تاں میݙے ہک خطے دے عظیم شاعر عاشق صدقاݨی صاحب تھوڑی دیر پہلے ٻہوں اچھی ماشاءاللہ شاعری کریندے کھڑے ہن، پسند آئی ہے۔ چھوٹے جے ہوسن میݙے پوائنٹس، مائنڈ نہ کریسو، اپݨا بھرا سمجھ کے میں انہاں تے ݙیکھو، اساں، تساں اپݨی شاعری چ آکھے کہ اساں مودی دے ناساں چیر ݙیوں، یا مثال ہے اساں اے کر گھنوں، او کر گھنوں۔ ٹھیک ہے، اساں مودی نال نبڑ گھنوں، اساں سارے نال نبڑ گھنوں۔ سوال اے ہے کہ او 7.5 لکھ یا 8 لکھ سپہ سالار یا او لوگ کیا کریندے ٻیٹھے ہن کہ اساں سویلین کوں لڑݨ دی ضرورت پئے ڳئی ہے؟ اساں پاکستانی ہیں، ٹھیک ہے، اساں کشمیر واسطے لڑوں، اساں سرائیکی تاں بکھے مردے پئے ہیں، بکھے تریسے مردے پئے ہیں۔ ساݙی کݨک، ساݙے وسائل، ساݙی پھٹی، ساݙی ساری اجناس اپر پنجاب، اسلام آباد یا او لوگ چا ویندن۔ ایندے باوجود ہی اساں لڑوں، تساں جیڑھے 3، 3 سال ایکسٹینشن گھنو، ایندے باوجود تساں اتنی ترقی کرو، ارباں کھرباں روپے دے وسائل بݨاؤ، کمپنی کنٹریکٹ، پیزے ویچو، یہ وہ، اتھے آ کے اساں اپݨے سر ݙیوں، یار ساکوں اے ڳالھ سمجھ نہیں آندی۔ تاں ٹھیک ہے، اے آکھݨا چاہنے کہ کشمیر، یہ صدقانی صاحب، میں تہاݙی شاعری کوں اڳاں ودھیندا پیاں، 2 منٹ میرے کوں ٹائم ملے، مہربانی دھریجہ صاحب ہوری دی۔ تاں میں آکھݨا چاہنا کہ اساں محب وطن ہیں، لیکن اساں ہݨ سویلین کشمیر واسطے اساں نہیں لڑدے، ہݨ تساں لڑو۔ ہݨ اے جیڑھے ارباں کھرباں روپے دے بجٹ آندے ہن یا اے جو پتہ نہیں کیا تھیندا پئے تے ہر ہفتے اساں خبر پڑھدے ہیں فلاں عہدے پر ترقی اور فلاں عہدے پر ترقی۔ خیر، میں موضوع کولوں ہٹ ڳیاں۔ تاں اساں اے آکھݨا چاہنے، ہک میں اے پریس کلب وچ کھڑ کے میں دوستاں کوں آکھݨا چاہنا کہ ہک خطرناک صورتحال دا سامݨا ساݙے وسیب کوں تھیندا پئے، اور او اے کہ افغانستان دے مائیگریٹڈ لوگ ول ساݙے سرائیکی وسیب وچ آسن۔ اساں پہلے وی ٻہوں قربانیاں ݙے چکے ہیں، ملک بݨے، اے سرائیکی وسیب قربانیاں ݙیوݨ پئے۔ منگلا ڈیم بݨے تاں اساں انہاں کوں جھلے، فلاݨا بݨے تاں اساں جھلے، فلاݨا بݨے تاں اساں جھلے۔ اے ہݨ جیڑھا اے او یاجوج ماجوج آکھو یا جو کجھ آکھو، او آندے پن ساݙے خطے اچ۔ ساکوں سئیں محتاط تھی کے اپݨے آپ کوں واضح پیغام ݙیوݨا پوسی کہ اساں مزید بوجھ برداشت نہیں کر سڳدے، ساݙے وسائل دے او تھیندے پن، لہذا محتاط تھیوݨا پوسی۔ سمجھ ڳئے ہوسو کہ میں کیا آکھݨا چاہنا۔ سارے دوستاں شکریہ، مہربانی۔ ٻہوں مہربانی۔ وسیب اتحاد دے چیئرمین شہباز احمد سئیں پیغام ݙیندے پئے ہن۔ اڄ جیڑھا ساکوں موقع ملے کہیں وݙے بندے دی، اوں بندے دی جنہاں دی جدوجہد ہووے، انہاں کوں ݙیکھ گھنݨ وی ایویں سمجھو اساں غریبیں دا حج ہے۔ کامریڈ یامین سئیں ساری زندگی مزدور دی ڳالھ کیتی ہے، غریب دی ڳالھ کیتی ہے، پورھیت دی ڳالھ کیتی ہے۔ اڄ اساݙی خوش قسمتی ہے، ہیں عمر دے وچ وی او وسیب دی ڳالھ کریندن، مزدور دی ڳالھ کریندن۔ میں دوستیں کوں ول ایہا درخواست کریساں جو ہک ہک منٹ دا پیغام ݙیسن تاکہ اساں ڈھیر سارے دوستیں کنوں استفادہ کر سکوں۔ اور ہیں چیز دے ماہر تاں ساݙے سئیں رانا عرفان صاحب، کیونکہ او بلکہ 30 سیکنڈ دی ڳالھ کرویندے رہندن تے پیغام وی مکمل گھندن۔ سئیں تشریف گھنو سئیں، کامریڈ یامین سئیں۔ اساݙا فخر، اساݙا ماݨ، کامریڈ یامین سئیں۔ سئیں، ذرا سامݨے ݙیکھسو ذرا، ایݙے۔ میرے سرائیکستان کے اڳواݨ اور حاضرین، آج جس مقصد کے لیے یہاں سیمینار ہے، آپ سب لوگ واقف ہیں کہ ملک میں، پاکستان میں کن تناظر کا ہم شکار ہیں۔ بنیادی چیز یہ ہے کہ اس کے ذمہ داران کون ہیں۔ اگر ہمیں آج ایمانداری سے یہ فیصلہ کر لیں کہ یہ اس کے ذمہ داران یہاں کی فوج ہے، یہاں کی سیاسی اقتدار پرست پارٹی ہے یا ہم لوگ ہیں، اگر ہم یہ فیصلہ کرنے میں سنجیدگی اختیار کر کے اور کسی فیصلے پر پہنچ جاتے ہیں تو میں سمجھتا ہوں کہ آج کے سیمینار کا تھوڑا سا مقصد ہم یہ حاصل کرنے میں کامیاب ہو جائیں گے کہ پاکستان کے اصل مسائل ہیں کیا۔ بھائی، آج تک پاکستان کی قوم کو آزادی نصیب نہیں ہوئی۔ سرائیکستان کو آزادی جب ملے گی، دیکھیے، میں بحیثیت پاکستان کے اپنے آپ کو آزاد نہیں سمجھتا۔ یہاں جن قوتوں کا یا برطانیہ جانے کے بعد وہ ہمیں اپنے غلاموں کا غلام بنا گئے، کیا ہم نے سنجیدگی سے کبھی یہ فیصلہ کیا ہے کہ ان سے ہم نجات حاصل کرنے کی کوشش کریں؟ آج جتنی پارٹی ہے، اقتدار پرست پارٹی ہے، سب انہی کی پیداوار ہے، اور وہ تمام کی تمام اسٹیبلشمنٹ کی ایما پہ کام کر رہی ہیں۔ وہ پیپلز پارٹی ہو، وہ نواز شریف کی پارٹی ہو، وہ آج کی تحریک انصاف ہو یا کوئی اور ہو، جب آپ دیکھیں گے تو آپ کو ہر پارٹی میں انگریزوں کے ایجنٹ نظر آئیں گے۔ اب پہلا مسئلہ تو یہ ہے کہ ہم ان سے نجات حاصل کریں۔ اب غلامی میں ہمارے لیے جب پارٹیوں کی ہم صورتحال دیکھتے ہیں تو بھائی، یہاں تو کوئی جمہوری پارٹی اب مجھے نظر نہیں آتی۔ پاکستان میں جمہوری کلچر کو پنپنے نہیں دیا گیا۔ میں آج اس سٹیج سے داد دیتا ہوں اس پاکستانی قوم کو جو کبھی ہمارا حصہ تھی، کہ انہوں نے مزاحمت کی اور اپنے آپ کو پاکستان سے نجات حاصل کر کے اپنا ملک بنایا۔ آج آپ اس کا ملاحظہ کریں کہ وہ لاکھ درجے بہتر ہم سے معاشی اقتصادی صورتحال میں اور غلامی سے نجات حاصل کیے ہوئے۔ دوستو، میرا سرائیکستان عوام سے یہ مطالبہ ہے، یہ گزارش ہے کہ آؤ مل کر مزاحمتی کردار ادا کریں اور ایک منصفانہ متحد ہو کر کسی لیڈرشپ کے بغیر ایک سرائیکستان کی قوم کو متحد کر کے ہم مشرقی پاکستان کی اس عوام سے سبق حاصل کرتے ہوئے مزاحمت کے لیے تیار ہو جائیں۔ اور مزاحمت، وہ چاہے سیاسی پارٹی، وہ انگریزوں کے غلام، ان سے نجات کے لیے اگر ہم کامیاب ہو گئے تو میں سمجھتا ہوں کہ سرائیکستان کا قیام بھی ممکن ہے اور پیش مسائل ہیں، ان سے بھی ہمیں نجات حاصل ہو سکتی ہے۔ بصورت دیگر، بھائی، یہاں تو حکمران غلام ہے، حکمران کی جرأت ہی نہیں ہے کہ وہ کہہ سکے کہ بھئی میں نے یہ افغانستان سے عوام نے، بھائی وہ تو خود بیچارہ جو ہے نا جی فوٹو سیشن کے لیے پابند ہے، اور جو کچھ کہا ہے اسے، ہم تو آزاد ہیں نا کہ میں آزادی سے گفتگو کر رہا ہوں، وہ تو آزاد بھی نہیں ہے۔ جب ہمارا وزیر اعظم آزاد نہیں ہے تو ہم کس سے مطالبہ کریں کہ بھئی یہ مسائل کا تدارک کریں؟ تو یہ ناممکن ہے۔ چلنی ان کی ہے جو طاقتور ہیں، اور طاقتوروں سے نجات حاصل کرنے کے لیے ہمیں کوئی مزاحمتی کردار کے لیے ہمہ وقت تیار رہنا چاہیے۔ ٻہوں مہربانی سئیں کامریڈ یامین سئیں۔ رانا عرفان صاحب اکھیندے رہندن 30 سیکنڈ the پیغام۔ ݙیکھو رانا عرفان صاحب 30 سیکنڈ which اپݨا پیغام کیویں ݙیندن۔ سئیں رانا عرفان صاحب اساݙا ماݨ، اساݙا فخر اور ساݙے سینئر صحافی، اساݙے دوست سئیں رانا محمد عرفان ڄامپوری۔ اچھا جی۔ بہت شکریہ۔ سئیں، 30 سیکنڈ تے میں پورے تھی ڳئے۔ ہک چادر پوشی جی۔ چلے، بہت شکریہ سئیں جناب ظہور دھریجہ صاحب، فادر صاحب اتھاں تشریف رکھیندن، مدر صاحب رکھیندن۔ ڳالھ صرف ہکو ہے جیڑھا سارے دوست کریندے پئن تے میں ہی کریساں، باقی دوست ہی کریسن کہ اساں جیڑھے خطے اچ رہندے پیوں، ہیں خطے دے جیڑھے مسائل ہن، او مسائل صرف علیحدہ صوبے دی تک ہی حل تھیسن۔ جیں ویلے تک ساکوں علیحدہ صوبہ نہ ملسی، جیں ویلے تک ساکوں علیحدہ دھرتی نہ ملسی، ساݙے اے مسائل ایویں رہسن۔ اور اے جیڑھی جدوجہد ہے، اے وی شاید ہیندی وجہ نال ہے کہ اساں جیڑھی علیحدہ صوبے دی ساݙی جدوجہد ہے، اساں ایکوں جاری رکھوں۔ تے دھریجہ صاحب، تساں ہمیشہ کمال کریندو، تہاݙی ٹیم کمال کریندی ہے۔ تساں ہر موقع دے اتے، ہر جا دے اتے جیڑھی ہے، جیڑھی ڳالھ اپݨی اڳوں پہنچاوݨ دی کوشش کریندو۔ انشاءاللہ اساں وی میڈیا دے ذریعے، اخبار دے ذریعے تے اپݨی مختلف جیڑھی ساری آرگنائزیشن ہے، انہاں دے ذریعے تہاݙا پیغام پہنچیندے وی رہندوں۔ انشاءاللہ اڳوں وی ایہو کم کریندے رہ ویسوں۔ کیوں تک جیں ویلے اساں رل مل تے اے صوبے دی تحریک کوں اڳاں نہ چلیسوں تے ساݙے مسائل اتھاں ہی کھڑے رہسن۔ بہت شکریہ۔ ٻہوں مہربانی سئیں رانا محمد عرفان ڄامپوری صاحب۔ میں سلام پیش کرینداں ملتان دے میڈیا کوں، ملتان پریس کلب کوں اور ملتان دی تمام صحافی برادری کوں کہ انہاں سرائیکی ایشو کوں، اچھا، اذان آندی پئی سی، چلو ہک منٹ وقفہ کریں۔ اذان آندی پئی سی۔